البعد باش نقرعوا المغرب exemple على match amical اللي صار، على مستوى النتيجة وحتى على مستوى الاداء. OK، ال Coupe d'Afrique صعيب برشا راك تفوز به. معناها تخير انك deuxième tour ولا انك تكون في البوديوم في كاس افريقيا؟ صعيبه، ما نجموش من نعيمه من هانا موجودين هنا باش تقنعني اللي راهو تنجم تقارع على المغرب افضل منك نعيم. انا نرى Coupe d'Afrique صعيب برشا راك تفوز به، وهذه حقيقه، وانا ما نبيعش الاوهام باش نقول لك رانا on est capable وندخلوا في الشعبويه. راهو العياري هكا ديما بيحكي بالواقعيه. انا نجيك ماتش المغرب اللي تلعب بعاد كل البعد باش نقرعوا المغرب exemple على match amical اللي صار، شلكنا في المغرب على مستوى النتيجة وحتى على مستوى الاداء. OK. ماناش كاملين لو لعبنا. ونلقاو اعذار كل مره. لا لا ولا لا. يعني مش نحكي لك كاملين ولا ماناش كاملين، on est pas capable معناتها. معاك. اليوم انا مع انه المنتخب. تطرحنا توا خير انيس. ما علاش نمشيو انا؟ خير من ال période هذيك، احنا توا خير. نعم، باش ما نكبروش الامور. لا لا، مش نكبروا. ماناش ال favori، معناتها ماناش المنتخب اللي باش. كي ما نبداوش favoris باش ما يقراولناش حساب. شوف قداش من مهاجم عندهم مسكين، انا نقول راك. أجمل من الانتصارات الشخصية اللي بيني وبينك أن المغرب وصلت، والجمال أن المغرب وصلت، والأجمل من ذلك كله استمرار لغة الفوز والانتصارات في الكرة المغربية تشربها الناشئين من الفريق الأول، المنتخب الأول والشباب، والآن ناشئين. لغة الفوز والانتصار. مبروك لكل العرب. أنا فزت بس أنا معصب من الفرحة. يا حبيبي، مبروك لكل العرب هذا الانتصار. دائما وابدا نقول مبروك للمنتخب المغربي، الفرحة اللي قاعد نشوفها في جميع الشاشات. كل العرب. عندنا حتى فريق العمل مبسوط بهذا الانتصار الجميل، وهذه اللقطة اللي دائما نتمنى أن نشوفها وتستمر حتى في بطولة كأس العرب. دائما نتمنى الفرحة العربية، وإن شاء الله يكملونها التوانسة بكرة معنا مواجهة.